بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ اور اڄ ساݙی بیٹھک دے وچ ہک ایسی شخصیت کہ جنہاں نے سرائیکی وسیب دا نام پورے ورلڈ دے اندر منوایا اور سرائیکی کلچر دے حوالے دے نال، سرائیکی ثقافت دے حوالے دے نال، جتھاں جھمر اور تاڑی ہووے اور سائیں جناب نہ ہوون تے میرے خیال دے مطابق او جھمر اور تاڑی نامکمل ہوندی ہے۔ اور انہاں نال اساں ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کولوں اساں پچھسوں کہ اے جیڑھا تساں اے فن ہے، اے کتھوں سکھا اور تہاکوں کتنا عرصہ لڳا ایکوں سکھݨ واسطے؟ جناب غلام فرید کنیرا صاحب ساݙے نال موجود ہن، اساں انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کول پچھسوں کہ تساں اے کتنے عرصے توں اے تمام چیزاں سکھیاں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام جناب۔ سائیں، بہت مہربانی، شکریہ۔ سب توں پہلے تے ساݙی دعا ہے کہ اللہ رب العزت تہاکوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے، اللہ مولا تہاکوں صحت دی بادشاہی ݙیوے اور تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں بیماری دی حالت دے وچ وی اپݨا ٹائم کڈھ کے اور ساݙی بیٹھک دے وچ تساں موجود تھئے وے۔ سئیاں، بیٹھک دے وچ ساکوں اے جتنا ہے کہ تہاݙے خواب وچ وی تساں ساکوں نظر آندے وے سئیں۔ تے ساکوں اے امید ہے بھئی کیڑھا ٹائم کو میرے کوئی وقت ہووے جیڑھا اساں لنگھ ونڄوں بیٹھک دے اتے تہاݙے، تاں ساکوں خوشی تھیسی ایں چیز دی۔ تاں وݙی ڳالھ تاں اے ہے کہ ہر جتنا کو شعراء کرام ہن، بھاویں گلوکار ہن، فرق کر، لیکن ایں مجلس دے وچ ضرور آسن اور آئے ہن۔ اللہ دی رحمت ہے۔ اچھا، غلام فرید کنیرا صاحب، اے تہاݙا جیڑھا ساز ہے، ایندے نال تساں سرائیکی وسیب دا پورے ورلڈ دے اندر نام روشن کیتا ہے، پورے خطے دے اندر نام روشن کیتا ہے۔ ایکوں کیا آہدن؟ الغوزہ۔ الغوزہ۔ اے تساں کتھوں سکھا ہے سائیں؟ اے سئیں، میݙا استاد ہن پئے خمیسو خان، جو پوری ورلڈ دے اندر پوری ایں دنیا کوں نچا کے رکھ ݙتے، انگریزاں کوں نچا کے رکھ ݙتے، او ساݙے استاد ہن۔ تاں ایندے سکھݨ واسطے اساں بڑی جدوجہد کیتی ہے۔ او اے کیتی ہے کہ میں 10 سال متواتر ٻاہر رہیاں، جیڑھی جاہ تے ڳئے ہیں، اتھاں کنوں کوئی ایسا استاد نہیں چھوڑیا کہ جیکوں نہ سݨیا ہوئے۔ استاد تاں ہک ہے، لیکن سݨی ساری دنیا کوں ہے۔ تاں بڑی انہاں دی مہربانی ہے، او ایں دنیا تے نہیں رہے۔ تے میں استاد۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ تساں ماشاءاللہ سرائیکی ثقافت، سرائیکی کلچر کوں پروموٹ کیتا ہے پورے ورلڈ دے اندر، اور ہݨ تساں تھوڑی جہی بیماری دے وچ وے، ایں ٹائم تہاݙے تے مطلب تھوڑی جہی مشکلات ہے، ایں مشکلات دے وچ سرائیکی وسیب دے لوگاں نے یا حکومت وقت نے تہاݙے نال کیا سپورٹ کیتا ہے؟ کوئی سپورٹ نہیں کیتی سئیں۔ بڑا کجھ کیتے سئیں، اپݨا خان صاحب نے بڑی مدد کیتی ہے میݙی، اللہ تعالیٰ انہاں کوں ایمان بخشے، تساں ساݙی مدد کیتی ہے۔ میرے کوں جتنا پیار اپݨا سرائیکی خطہ ݙتا ہے، اتنا کہیں نہیں ݙتا میرے کوں۔ ہݨ تے وزیر اعلیٰ صاحب جیڑھے ہن، او وی تہاݙے علاقے دے ہن۔ علاقے دے ہن، سمجھݨا تاں چاہیدا ہے۔ اونکوں آکھے سئیں خان صاحب، بھئی ایویں ایویں حال ہے، اساں تاں نہیں آکھ سڳدے، کیونکہ او تاں انہاں دے جوڑ تھئے، انہاں ضرور آکھے۔ انہاں دی بڑی مہربانی ہے، میری جدوجہد جیڑھی کیتی پئن۔ میں اے منت پوری زندگی دے وچ جیواں، بلکہ بچیاں کوں وی آکھساں کہ ایں جیہاں ٻیا مخلص بندہ کوئی نہیں۔ تہاݙے شاگرد کتنے ہن پئے غلام فرید صاحب؟ اتنا ہن کہ حد توں زیادہ، لیکن او شوق نہیں رہ ڳیا جیویں ساکوں شوق ہا۔ کوئی 15 ݙینہہ دا ہے، کوئی مہینے دا ہے، بھݨیندے سٹیندے ونڄ ڳئے۔ ہک رحیم یار خان دا ہک بندہ ہے، او جیڑھا ہے اونکوں توڑ پڄائے، نہیں تاں ورنہ ساݙے خطے دے وچ کوئی بندہ کائنی جیڑھا ایہو اتنا سکھے تے اڳوں تے تیار کرے۔ سرائیکی ثقافت دے حوالے دے نال، سرائیکی کلچر دے حوالے دے نال تہاݙا کیڑھا ایسا گیت یا کیڑھا ایسا آئٹم ہے جیکوں تساں پورے ورلڈ دے اندر منوایا ہے؟ میں تاں سارے کوں منوائے سئیں، بھاویں جتنا ہن، کوئی اردو دا ہے، کوئی سندھی دا ہے، بلوچی دا ہے، انگلش دا ہے، عربی ہے، میں سارے کوں گھن آیا اپݨے ایں سرائیکی خطے دے۔ میں اکثر، تہاݙا ہک بڑا پیارا آئٹم ہے، میں چاہساں کہ سارے ناظرین کوں ایویں 1 منٹ دا یا ایویں تھوڑا جیہا ایویں ذرا سݨوا ݙیسو، کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں۔ سنیہڑا تے ہمیشہ سنیہڑا ہے۔ سنیہڑا تاں اساں سئیں پوری دنیا دے اتے ݙتے۔ اے سرائیکی دے وچ سنیہڑا ݙتے کہ آؤ کھڑی ݙیندی آں سنیہڑے انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ایں سرائیکی خطے کوں، ساری دنیا کوں۔ اتھائیں۔ کیا بات ہے۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙا آبائی علاقہ کیڑھا ہے غلام فرید صاحب؟ ڈیرہ غازی خان سئیں۔ ڈیرہ غازی خان خاص شہر یا دیہات؟ خاص شہر دے وچ۔ اچھا، مطلب ساݙے ایں ٹائم جیڑھا حکومت وقت کوں تساں ساݙے چینل دے توسط نال کوئی پیغام ݙیوݨا چاہو؟ پیغام تاں ایہو کجھ ݙیوݨ چاہندے ہیں سئیں، اللہ تعالیٰ انہیں کوں ایمان بخشے، سدھے رستے تے ول آون، ساکوں سرائیکی خطہ ݙیون۔ ساݙا ڳالھ تاں اے ہے کہ ساݙا صوبہ ساکوں ݙیون، ساݙے واسطے ٻہوں، ٻیا ایں کنے ٻیا اساں کیوں کجھ نہیں کر سڳدے۔ ساکوں ایہا مہربانی کرن تاں بڑی مہربانی ہے۔ ہݨ تیکر 50 سال یا 100 سال جتی کرن کیتے نے، ہݨ ساکوں صوبہ ضرور ݙیون، انہیں دی مہربانی ہے۔ ریکویسٹ ایہو کریسوں، اپݨے حکمرانیں کوں ایہو کجھ آکھسوں، ہݨ ساݙا حق ہے، ساݙا حق ݙیو، مہربانی کرو۔ جی ناظرین، غلام فرید کنیرا صاحب جبکہ ایں ٹائم خود مشکلات دے وچ ہن، پریشانی دے وچ ہن، اور میں یقیناً اتھاں میرا دل خون دے آنسو روندا پیا ہئی کہ جیڑھا بندہ اپݨی صحت واسطے، اپݨی زندگی واسطے نہیں آہدا پیا، کوئی ایسی اپیل نہیں کریندا پیا، اور اوندی ہکا ڳالھ ہے کہ ساکوں کیا چاہیدا ہے؟ صوبہ سرائیکستان، ساکوں ساݙا خطہ چاہیدا ہے۔ جبکہ ایں ٹائم ماشاءاللہ انہاں نے پوری زندگی وسیب کوں ݙتی ہے، اور اے وسیب دی ایک ایسی شخصیت ہن کہ جیویں کہ الڑ فقیر اور ایویں بڑے سارے ٻئے نام ہر صوبے دے وچ، ہر علاقے دے وچ کلچری حوالے دے نال ایک بڑے بڑے نام ہوندن۔ ساݙے علاقے دے وچ غلام فرید، حاجی غلام فرید کنیرا صاحب بہت بڑا ایک نام ہن، ایک ایسا سرمایہ ہن کہ جنہاں نے پورے ورلڈ دے اندر، پورے مطلب دنیا دے اندر سرائیکی وسیب دا نام اپݨے فن نال، اپݨے مطلب اپݨے طریقے دے نال منوایا ہے اور اپݨے نام کوں منوایا ہے۔ اور میں گزارش کریساں ایں ٹائم جتنے وی ناظرین ساکوں ݙیہدے پئن کہ ایہا میری گزارش ہے ساریاں کوں کہ کم سے کم اگر فنکار، کیونکہ فنکار تہاݙیاں خوشیاں دا حصہ ہے، فنکار بیسیکل عوام دا اثاثہ ہوندا ہے۔ اگر عوام اونکوں اپݨی خوشیاں دے وچ تے سݙیندی ہے، اوندی مشکلات دے وچ، اور فنکار دی اڄ میں تہاکوں ایک خاصیت ݙساں کہ فنکار دا اپݨا اندروں دل خون دے آنسو روندا پیا ہوندا ہے، لیکن او ہزاراں لوگاں کوں کھلویندا کھڑا ہوندا ہے، ہزاراں لوگاں کوں خوش رکھیندا ہے۔ یقیناً فنکار دیاں وی خواہشاں ہن، فنکار دی وی ضرورتاں ہن۔ اور ایں ٹائم حاجی غلام فرید صاحب جیڑھے ہن، انتہائی بیماری دے وچ ہن، انتہائی پریشانی دے عالم وچ ہن۔ باقی صوبیاں دے وچ تقریباً فنکاراں کوں پروموٹ کیتا ویندا ہے۔ سرائیکی وسیب، سرائیکی خطہ ایک واحد ایک علاقہ ہے جتھاں کہیں شاعر کوں نہیں پچھا ویندا، جتھاں کہیں دانشور کوں نہیں پچھا ویندا، جتھاں کہیں آرٹسٹ کوں، کہیں فنکار کوں نہیں پچھا ویندا۔ یقیناً اے انتہائی اپݨی ثقافت دے نال، اپݨے ملک دی، کیونکہ ݙیکھو، ملک سرائیکی وسیب ہووے تے ملک پاکستان ہے۔ ہر علاقہ جیڑھا جیڑھا ملک پاکستان دے اندر وسدے ہن لوگ یا پاکستانی ہن، سب توں پہلے اساں پاکستانی ہیں، اوں توں بعد ساݙی اپݨی ایک پہچاݨ ہے۔ او سندھی ہووے، پنجابی ہووے، او پختون ہووے، بلوچی ہووے، او ہر بندے دی ایک اپݨی پہچاݨ ہے۔ اور میں تمام حکمراناں کوں جیڑھے ساکوں ایں ٹائم ݙیہدے پئن، میں گزارش کریساں کہ ساݙے وسیب دا بہت بڑا اثاثہ ہے، اے نہ ہووے کہ اساں چند پیسیاں دی خاطر بہت بڑا خزانہ اپݨے ہتھ چ کھو ٻہوں۔ اور اساں ہݨ ویندے ویندے انہاں کولوں کجھ نہ کجھ جیویں مٹھا مٹھا سݨدے ہیں اور اوندے بعد انہاں کولوں اجازت چاہسوں۔ سئیں، میں تاں ایہو کجھ جیڑھا کجھ ݙیوݨا ساݙا، میں اتنا علیل ہاں کہ میݙے کولوں کوئی ڳالھ بات نہیں تھی سڳدی بغیر ایں شے دے۔ تے اپݨا خان صاحب کوں ملݨ چاہندا ہامی اور مل گھدے، بڑی مہربانی ہے۔ تے میں ایہا دعا منگساں، اللہ تعالیٰ تہاکوں اتنا حب ݙیوے کہ ساکوں صوبہ جو ݙے ݙیو، ساݙے واسطے ایہو کجھ وی درے ہے۔ اے تھوڑا جیہا کوئی جیڑھے تہاݙے پسندیدہ ایویں 1 سیکنڈ the یا ایویں تھوڑا جیہا گنگناؤ ذرا ایندے چ۔ جی، بہت مہربانی جی سائیں، حاجی غلام فرید کنیرا صاحب، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں ایں بیماری دے وچ، ایں مشکلات دے وچ وی ساکوں اپݨے قیمتی وقت وچوں ٹائم ݙتا ہے۔ اور میرا آخری سوال، اوندے بعد میں تہاݙے کول اجازت چاہساں، اپݨے ناظرین کول وی اجازت چاہساں، تہاکوں جھوک ٹی وی کیسا لڳدا ہے؟ جھوک ٹی وی تاں اے ݙسدے کہ میں جیلے ٹائم کوں اتھائیں آیاں تاں خان صاحب دے نال ملاقات تھئی ہے، میں وت اے اپݨے دل دے وچ اے سمجھے کہ میں رات ہی ڄمیاں۔ واہ، واہ، واہ۔ اور بڑی دوستاں دے نال ملاقات کیتی ہے، ملاقات کر کے تے سائیں شریف خان ٻیٹھن سامݨے، ساکوں اتنا محبت ہے انہاں دے نال، خان صاحب نال محبت ہے ساکوں۔ یقین کرو، جتی ݙیہاڑے میں رہ ڳیاں، بیمار رہ ڳیاں، میں کوئی وقت ایسا ہوسی جیڑھا میں جھوک تے ونڄ نکلاں۔ جھوک تے آوݨ نال تاں دل اتنا خوش تھی ڳئے، اتنا خوش تھی ڳئے کہ کیا بات ہے، نہ گھر ݙسدے، نہ کشا ݙسدی ہے۔ جھوک دے اتے جیڑھا بندہ نہیں آیا، فنکار یا کوئی نہیں آیا، میں تاں کوئی چیز آئی نہیں۔ واہ، واہ۔ جھوک جیہاں پروگرام ٻیا کتھائیں کائے نہیں، میں ݙٹھا تاں نہ ݙٹھا۔ اور وݙی ڳالھ تاں اے مخلص تھی کے سݨدن اور مخلص تھی کے ڳالھ بات کریندن۔ اللہ تعالیٰ انہاں کوں ایمان بخشے۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور ساݙے نال ساݙی خوش قسمتی ہے کہ ہک ملک پاکستان دا بہت بڑا نام ثوبیہ ملک صاحبہ، ریڈیو ہووے، ٹی وی ہووے، فلم ہووے، ساݙے سرائیکی وسیب دے وچ میں انہاں کوں آہداں سرائیکی کوئل، اور یقیناً اے سرائیکی کوئل ہن۔ میڈم نور جہاں کوں اگر سرائیکی وسیب دے اندر کوئی وی ڳا سڳدا ہے، یقیناً ہر کوئی اپݨے اپݨے دعوے کریندا ہوسی، تے ثوبیہ ملک توں ودھ کے کوئی نہیں ڳا سڳدا۔ میں انہاں کول چاہساں کہ اے بابا جی دے بارے چ کیا کمنٹس ݙیندے۔ پہلے تاں میں سب توں پہلے سلام پیش کریساں تے نال اے آکھساں کہ بابا جی ساݙا ٻہوں وݙا اثاثہ ہن، اور اے سمجھو ایں ٹائم او ایندے تے ٻیٹھن پوزیشن تے کہ حکومت کوں میں اپیل کریساں کہ انہاں دی جہاں تک تہاݙے کول تھی سڳے مدد کرو، کیونکہ ایہو جیہے لوک ول کݙاہیں دوبارہ نہیں آ سڳدے، کیونکہ اے ساݙے ٻہوں وݙا اثاثہ ہن۔ تے لہذا میری اپیل ہے کہ تساں انہاں دی مدد کرو۔ مہربانی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی، میڈم ثوبیہ ملک صاحبہ۔ اور ایویں ہی سیاسی سماجی لوگ وی اڄ اتھاں موجود ہن اور اساں انہاں نال وی ڳالھ مہاڑ کریسوں۔ ساݙی بیٹھک وچ جتنے کہ لوگ ٻیٹھے ہن، بابا جی دے بارے تساں حکومت وقت کوں کیا اپیل کریسو؟ جی ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں سب کوں میں سلام کریساں۔ ݙوجھا، بابا جی کوں ݙٹھے سے ماشاءاللہ خوشی ہوئی ہے، لیکن دکھ وی ہے، او اس تکلیف وچ ہن۔ تے حکومت کوں اساں ریکویسٹ کر سڳدے ہیں، اپیل کر سڳدے ہیں جو انہاں دے علاج وچ مدد کرن، کیونکہ اے فنکار جب انہاں کوں ٹر ڳئے نا دنیا تے، دوبارہ اے فنکار نہیں آ سڳدے۔ ٹھیک ہے، اساݙی ایہا ریکویسٹ ہے، التجا ہے جو بھئی انہاں دا جتنا ہی ہو سڳے علاج کرا سڳن جلدی توں جلدی، بس یہی ہے۔ جی، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور پروگرام بیٹھک، اور اڄ ساݙی بیٹھک دے وچ یقیناً میرا دل، میرے اکھیں توں یا میرے چہرے توں شاید نہ نظر آندا پیا ہوسی، اور بابا غلام فرید صاحب کوں جس ٹائم میں ملاں، حاجی صاحب ہوراں کوں ملݨ توں بعد میرا دل خون دے آنسو روندا رہیے۔ سرائیکی وسیب دے لوگاں دے نال انتہائی جیڑھا ہے، ظلم کیتا ویندا ہے۔ اور سرائیکی وسیب دا جیڑھا فنکار ہے، فنکار کہیں وی خطے دا ہووے، شاعر کہیں وی خطے دا ہووے، آرٹسٹ کہیں وی خطے دا ہووے، اور خطے دی امانت ہوندی ہے، اور خطے دے لوگاں دی امانت ہوندی ہے۔ یقیناً حکمران پتہ اللہ ڄاݨے انہاں نال مترئی ماء آلا سلوک کیوں کریندے ہن۔ اور میری یہ گزارش ہے، عمران خان صاحب تہاکوں وی گزارش ہے، اور جناب عثمان بزدار صاحب تہاکوں وی گزارش ہے کہ اے غریب دا کوئی قصور کائنی، انہیں ملک پاکستان دا نام روشن کیتا ہے۔ اگر ایندا ملک پاکستان دا نام روشن کرنا اے سزا ہے، تاں ول بے شک ایہو جہے لوگاں کوں سزا ملݨی چاہیدی ہے، نہیں تے انہاں دا علاج کراؤ۔ بہت مہربانی، شکریہ، اللہ حافظ۔ شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ کافی فائدے ݙیسن۔ سبحان اللہ۔